زور بیگوا کتگیں مردمانی کسو عزیزانی گورنر اور سر وزیر لوگانی دیما درنا بر جاہیں مقران شاہ در برجا پنجگورے نو دربرانی شہرت بتگیں وائس چانسلر عبدالمالک ترین علاقہ زہر شانی چلو دوہمی روچا برجا بتگیں مروچی اگست 12 تاریخیں روچ جمعیں ای وحدی بلوچستان صوبے ہفتیں گو بلوچستان افیئرز بلوچی نیوز بلیٹن صوبے احوالا من مقبول ناصر صحب و اشبات درود پر شما زور بیگوا کتگیں مردمانی کا سو عزیزانی گورنر اور سر وزیر لوگانی دیما دھرنا بر جاہیں درناہا صوبائی وزیر زمرک اچکزئی اور صوبائی اسمبلی باسک شکیلہ نوید دہوارا شتگ ہو ام سنتی ہو ام پتی درشان کتگ بیگواہیں بلوچانی کا سو عزیزاں بیگواہ کتگیں بلوچانی لڑ آہاں داتگ آہاں بیگواہیں مردمانی کا سو عزیز صدقی داتگاں کہ اے لڑا او لوٹ صوبائی حکومتا سر کنک باں او زت گراہاں احوال کنک بھی چا بلوچستانہ بیگواہ کتگیں مردمانی کا سو عزیزانی مزنے کے ساسی درنہا نندوکیں وداریگاں کے بارنگ گراہاں کدی انصاف کنک بھی آہانی سکیں ارزانے لوٹاں کے آہانی گپا دل و صدق گوشدارک بھی او آہانا صدقی دیگ بھی کہ آہانی بیگواہیں کا سو وارث سلامتاں درنہا بستو دروچیں بلے آہانی لوٹ تنیگاں ہم منگ نبتگاں چریشہ پیش درنہا نندوکیں بیگواہ کتگیں ڈاکٹر دین محمد بلوچ جنک سمی دین محمد ٹویٹ کتگ کہ آ بستو دروچیں درنہا نشتگ لہتے روچیں کے ٹیلی فون اور روڈ بنداں بلے زہر شانی اور درنا بر جاہیں بلے یک سرکاری منصب داریا درنہا سری نجتگ بلکہ آہاں وتی چھم موٹتگاں بیگواہیں بلوچانی کا سو عزیزانی گوشگیں کہ درنا دا اما وحدہ برجا مانیت داں کے آہانی گپ گوش دارگ نباں او آہانا صدقی دیگ نبی کہ آہانی بیگواہیں کا سو وارث دروگیں جنگ نامہ جنگ نباں مستونگا تیر گواریا یک مردمی بیران بوتگ او 4 زہگ ٹپیگ بوتگ مستونگا کرسچن کالونیا ناشناسی مردمانی تیر گواریا یک مردمی بیران بوتگ او 4 زہگ ٹپیگ بوتگ بیران بوتگی اور ٹپی کی مردم کرسچن ٹکا تعلق داراں اور اوشا ٹپی کے ولسن مسیح پا علاجہ گوز بخش رئیسانی میموریل اسپتالہ برک بوتگ او پگیشیں علاجہ کوئٹہ برک بوتگ بلے آ کوئٹہ بیران بوتگ یہ واقعہ علاقہ بلوچستان نیشنل پارٹی بنجائی رہشون اور بنجائی ایگزیکٹیو کمیٹی باسک میر عبدالرشید مینگلاوتی بیانہ گوستگے روچا کرسچن کالونی مستونگا کرسچن ٹکے نگلے زہگانی سرا سلح بندے مردمانی تیرگواری او آہنی ٹپی کنک سا کیر جتگ آئیے گشتک کہ یہ واقعہ لگوری او اوپار کنگ نبی آئیے گشتک کہ یہ سکیں ساہتا بلوچستان نیشنل پارٹی اثرمند بتگیں خاندان گما شریک کے آئیے چا انسانی حقانی کمیشنہ لوٹ کو تک کہ یہ واقعہ دلگوش دیگ بھی آئیے گشتک کہ ضلع انتظامیہ نگلیں زہگان سرا تیرگواری کا نوکان زود دستگیر بکند او آہاں ترندیں سزا بداں مقران شاہ دربرجہ پنجگورے نو دربرانی شہرت بتگیں وائس چانسلر عبدالمالک ترین علاقہ زہر شانی چلو دومی روچا برجا بتگ شاہ در برجاہیں وانگ او زانگ برجاہیں وحدے کے ٹوکن اسٹرائک ہم برجاہیں او نو دربراں مزنے کے ساسیہ بہر زور تک زہر شانی کنو کے نو دربراں گشتک کہ ماں پدر کنگ لوٹیں کہ ماں ای وی سیا ہچ پیما پا وی سی گری نمنے میں ٹوکن اسٹرائک کے گام گیجے سواب ہمیشیں کہ ماں وانگ او زانگ ماحولا برجا دارگ لوٹیں داں کے نو دربرانی وانگ گیش اثرمند مبی بلوچستان آئر ایجوکیشن گرینڈ الائنس او بلوچستان شاہ در برجہ جوائنٹ ایکشن کمیٹی پروفیسر ڈاکٹر کلیم اللہ بڑیچ پروفیسر حمید خان شاہ علی بگٹی نذیر احمد لہڑی نعمان کاکڑ وقار خان زرعی شاہ در برجہ کوئٹہ پروفیسر عبدالرزاق بلوچہ وتی ہوریں بیانہ پرے گپا بیچاڑی او نوشی درشان کتگ کہ بلوچستان گیشتر سرکاری شاہ در برجہاں او آس بلوچستان شاہ در برجہ او بیوٹمز استاد او کاردار اے ماہا چپگاراں زے بہراں وحدے کے گوستگے ماہا ہم آہانا سرجمے پگار دیگ نبوتگ بیانہ پرے گپا سک بھجن درشان کنک بتگ کے شاہ در برجہانی انتظامی سروک استاد او کارداراں پگارانی گرگ او دیگ بدلہ بے گویاک جوڑ بوتگاں وحدے کے بیوٹمز دا 15 اگستہ بے مقصدہ بند کنک بتا
بیانہ چانسلر گورنر بلوچستان سروزیر اوگم بلوچستان حکومت لوٹ کنک بتا کہ آ بیوٹمز وائس چانسلر کس ملیکی او نابودیا دلگوش بکنا. بیانہ گوشک بتا کہ اگاں شاہ دربر جہانی وائس چانسلر او ہاس بیوٹمز 17 سال چھٹی کو تگیں وائس چانسلر شاہ دربر جائے استاد اویدگی کاردارانی پگاراں پوہد دات مکنت آبائدند پاخلا کی ردا یہ منصبہ یلا بکاں. بیانہ جہار جنک بتا کہ سرجمے پگارے پوہد دیگ وانگ او صوبہ دشمن ماڈل شاہ دربرجہ ایکٹ 2022 رد و بدل کنگ کالجہ ہوار وانگ جہاں عظمت کنگے 2019 سیاہیں قانود ہلاس کنگے واسطہ زہر شانی تحریک زوت شاہگان کنگ بھی. بلوچستان نیشنل پارٹی بنجائی راہشون اور بلوچستان اسمبلی باسک میر احمد نواز بلوچ جی ٹی اے آئینی بلوچستان سروکانی دا مرگ شد ہڑتال کیمپ شتگ اور گوراہاں ام سنتی درشان کتگے. میر احمد نواز بلوچا آہانی چوتی پارٹی نیمگا پلہ مرزی جارجہ تک آئیے گشتک کہ میں پارٹی نیمگا ثنا بلوچا بلوچستان اسمبلیہ جی ٹی اے آئینی بلوچستان ڈیمانڈ نوٹس او ہاس جونیئر استادانی ترقی دیے گے لوٹ شہ میں وڑیا دیما آور تک او من ہم بلوچستان اسمبلیہ شمع توار جوڑباں او ڈیمانڈ نوٹسا دیما کاراں. پنجگورہ لاپ دورے وباہا 4 زہگ بیران بتگ. پنجگورہ بشی پدما پد ہورانی او جان سلامتی محکمہ پہریزگی گام گیج نزورگے سوابا پنجگورہ لاپ دورے وبا شنگ او تالان بتگ. اسپتالہ نادراہاں جاگا نیست ہو ہمک روچ بازیں لاپ دورے نادرا ٹیچنگ اسپتال پنجگور او زرری اسپتالہ آرگ بوگاہاں نادرہانی گیشی سوابا سرکاری رینگر ڈرپ ہلاس بتگن چریشیا دماغ مردم سک تکانسر او مشکلانی دیم پانا. ٹیچنگ اسپتال پنجگور ایم ایس ڈاکٹر انور عزیز گوشگیں کہ دوائیاں مستریں افسر کاغدوں کا راج کنک بتگاں جاور سک نگے گنت اور میں کرا ارچ وسیلگی بتگ ما آیا کارمرد کنگائیں. زہگانی وارڈ انچارج ڈاکٹر ایوب مرادہ 4 زہگے چا لاپ دور صوبہ بیران بوگے حال راست گشتگ آئی گشتگ کہ میں کہ راہ رنگر او اینٹی بایوٹک دوائی الاس بوتگن نادراہانی کسو مردم ای دوائی گاں چا بازارہ بہازور گاں. اشتنت احوال پا نقطریں احوالہ میں ویب سائٹ اور یوٹیوب چینلہ بچارت یہ بولٹن تکنیکی شونکارت عمر کریم بلوچ اور شونکارت کمبر مالک بلوچ مناگم بلوچستان افیئرز ٹیم با موکل بدیت روچ وش بات.